ساݙے کم مسلمان والے ہن کیڑھے؟ مرشد سئیں ناراض نہ تھیسن۔ کیڑھے کم ہن؟ جمعہ اساں نہیں پڑھدے، نماز اساں نہیں پڑھدے۔ اللہ اکبر۔ دھکے اساں ݙینے۔ اللہ اکبر۔ مسیتاں بݨ ڳئے، نمازی کائیں نہیں۔ دیرے بݨ ڳئے، دیرے آباد ہن، خدا دے گھر ویران تھی چکے۔ اللہ۔ سڄݨ مر ونڄݨے۔ اے جھوک فنا دی اے۔ ملک منظور دا پتہ لڳے۔ ٹردا پھردا بھرا نال گفتگو کریندے ہوئے پتہ نہیں لڳیا موت آ ڳئی۔ اساں ہی مر ونڄݨے۔ مروں تاں سہی، نبی سوہݨا متھے تاں لاوے۔ ساری زندگی جو شراب پیوں، نبی سوہݨا متھے لیسی؟ اے ٻول وے۔ نبی سوہݨا متھے لیسی؟ معاف، معاف۔ غیر دے عزتاں کوں تکوں، نبی سوہݨا متھے لیسی؟ معاف۔ بے نمازی رہوں، نبی سوہݨا متھے لیسی؟ ڈانساں کروں۔ معاف۔ نبی سوہݨا متھے لیسی؟ کم او کر جیڑھے حسین۔ اللہ، سبحان اللہ۔ کم او کر جیڑھے میرے پیر حسین۔ اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، علماء حق، اہل سنت۔ آخری ڳل مک ڳئی ہے تقریر، آہدے مزہ جو اوہدی نماز وچ۔ سبحان اللہ۔ جیکوں سجدہ نصیب تھیوے، اللہ دی بارگاہ وچ شکر ادا کیتا کر۔ اے رب راضی تھیندے، سجدے دی توفیق ݙیندے۔ جیکوں سجدہ نصیب نہ تھیوے، فکر کیتی کرو تے میرے اتے اللہ ناراض ہے، میکوں رب توفیق سجدے دی نہیں ݙیندا۔ میں آخری مصرع پڑھ کے مک ڳئی ہے تقریر۔ شیر عاشق آہدے، مزہ جو اوہدی نماز وچ، مزہ جو اوہدی نماز وچ۔ ہائے، سبحان اللہ۔ ایمان اللہ، جنی 60 سال عمر تھی ڳئی ہے، باقی چوکھی رہ ڳئی۔ معاف، معاف۔ یعنی 60 سال تھی ڳئی ہے، باقی چوکھی رہ ڳئی ہے۔ پاک عمر سئیں کول ہک بندہ آ ڳیا سویرے سویرے، آپ کچہری لڳی ہوئی ہوندی ہے۔ آہدن آ کے ایویں دروازے تے کھڑے آکھیا، لا تنس موتا، لا تنس موتا، روزانہ آوے۔ عمر پاک فرمایا، روزانہ آیا کرے، ڳالھ سݨائی۔ اللہ اکبر۔ پتہ کیا آہدے؟ عمر، موت کوں نہ بھلیں۔ آپ نے فرمایا، روزانہ آیا کر، میکوں سݨایا کر۔ ہک ݙیہاڑے جو آئے نا، آکھے، لا تنس موتا۔ آپ نے فرمایا، ہݨ نہ آیا کر۔ اللہ۔ آپ نے فرمایا، ہݨ نہ آیا کر۔ او آکھے، سوہݨا، کوئی غلطی تھئی ہے، کوتاہی تھئی ہے، کیا وجہ روکیندے پئے وے؟ فرمایا، میری ݙاڑھی ہے، چٹا وال آ ڳئے۔ موت آ ڳئی۔ معاف۔ معاف۔ چٹیاں تھی ڳئے۔ سوہݨا بݨ، نبی دا غلام ہے، حسین دا حبدار ہے، سوہݨا بݨ۔ پنج گانہ نماز دا پابند۔ آمین۔ ایمان نال سر جھکا، رب کوں ݙیندا جو ݙیکھے۔ آہدے او ذات سونہہ اݨ سونہہ کوں ݙیندا پئے، لا حزن جنوں کوں ݙیندا پئے۔ بکھ مرݨ دے ݙا دے ظفر ہاسے، بس یار دے منہ کوں ݙیندا۔ مزہ جو اوہدی نماز وچ ہے، نہ سوز وچ ہے، نہ ساز وچ ہے۔ حسین دسیا رضا خدا دی، ناز وچ ہے، نیاز وچ ہے۔ سلام پھیرݨ توں بعد ناصر، نماز ہوندی ہے سب دی پوری۔ حسین سجدے توں سر نی چکیا۔ نماز وچ۔ آخری جملہ، سلام پھیرݨ توں بعد ناصر، نماز ہوندی ہے سب دی پوری۔ سلام پھیرݨ توں بعد ناصر، نماز ہوندی ہے سب دی پوری۔ حسین سجدے توں سر نی چکیا۔ حسین اڄ وی نماز وچ۔ جی۔ سلام پھریندے نماز مکمل تھیندی ہے، میݙے پیر تاں پھیرے ہی کوئی۔ ہائے۔ سلام پھیرݨ توں بعد ناصر نماز ہوندی ہے سب دی پوری۔ حسین سجدے توں سر نہیں چکیا۔ حسین نماز۔ ٻولو جماعت نمازی بݨ۔ آمین۔ حسین اڄ وی، حسین اڄ وی۔ دلی دعا ہے اللہ تعالیٰ مرحوم دی بخشش فرماوے۔ سڄݨ ٹردن، سڄݨاں کوں جدائیاں دے صدمے پہنچدن۔ آہدے توں ٹریوں ٻیلا سنڄ تھی ڳئے۔ اڄ پچھ ملک نذیر کنوں بھرا دی سنگت کیݙی ہئی۔ اڄ پچھ ہمسایاں کنوں کہ ملک منظور حسین کیݙا چنڳا ہا۔ آہدے توں ٹریوں ٻیلا سنڄ تھی ڳئے، اڄ کہیں رنگ بدلا ڳئن۔ کر ڳن ٻور ٻروٹے سارے، ساوے سر جو ہن کملا ڳن۔ روون کٹیاں، تھی کر کٹھیاں، دھنوال جو ہن۔ روون کٹیاں، تھی کر کٹھیاں، دھنوال جو ہن ہتھ چا ڳن۔ آزاد منجھی مرݨ تے آ ڳن، سئیں جو جھوک۔ دلی دعا ہے اللہ تعالیٰ مرحوم دی بخشش فرماوے، مرحوم دے درجات بلند فرماوے۔ اللہ رب العالمین تہاݙی ساݙی حاضری قبول فرماوے۔ اے ݙو پرچے آ ڳئن مسجد دے چندے دیاں۔